خدا مل جاوے۔ میں بالکل آسان جیہا رستہ ݙساوݨ لڳاں۔ توحید کی چاہت ہے تو پھر کربلا چل، ورنہ یہ کلی کھل کے کھلی ہے نہ کھلے گی، اور مسجد کی صفوں سے کبھی مقتل کی طرف دیکھ، توحید تو شبیر کے سجدے میں ملے گی۔ مہربانی۔ بہت مہربانی۔ حق دا امام یا علی ولی، ہتھ بلند کر کے سارے بولو حیدری۔ صلوات ہو جاوے با جماعت ہو کے۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للموفقين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، شفيع المذنبين، أبي القاسم محمد۔ وعلى وشيعته ووزيره وخلفاته۔ مہربانی، شکریہ۔ وابن ووارث علمه، علم الأولين والآخرين، يا واثب الدين قائد الغر المحجلين، صدیق اکبر، فاروق اعظم، امیر المومنین، صلوات ہو جاوے۔ بھائی تھکے تے نہ ٻیٹھے؟ بڑی مہربانی، آباد و شاد رہو۔ خطبہ ختم۔ میرا اپݨا موڈ ہے، میں ہک اردو زبان دی رباعی سݨا ݙینداں۔ مگر مہربانی کرو بھائی، صلوات انج پڑھو بھائی، روح کرے بھائی، میں رباعی چنڳی جئی سݨا ݙینداں۔ شاعر آہدے، شام حسین کی ہے، سویرے حسین کے۔ چݨیا ہویا مجمع میرے سامݨے آئے، کدی کدی موقع ملدا ہے، تہاݙیاں زیارتاں نصیب ہوندیاں۔ تھوڑا جیہا میری طبیعت وی خراب ہے، نزلہ زکام لڳا ہویا ہے۔ انشاءاللہ تساں تھوڑا جیہا ساتھ ݙیسو تاں یا علی۔ بسم اللہ۔ شام حسین کی ہیں سویرے حسین کے، آ کربلا میں دیکھ توں ݙیرے حسین۔ اڳلی سطر دا لطف لیݨا۔ آ کربلا میں دیکھ توں ݙیرے۔ جب تک پورا پنڈال نہ ٻلیسی میں کھڑا رہساں۔ آ کربلا میں دیکھ توں ݙیرے حسین کے، شہر آہدے ملتی نہیں ہے قبر بھی تیرے یزید کی، ثاقب ہیں جشن آج بھی میرے حسین۔ پڑھ لے، پڑھ لے رباعی۔ اچھا۔ حوصلہ، حوصلہ۔ واہ، واہ، واہ۔ رکھتے، رکھتے۔ مہربانی۔ 29 محرم دا اعلان کرو۔ ہاں، کیا بات ہے۔ زندہ باد، زندہ باد۔ کیا بات ہے بھائی، توں ہر جا تے میں نظر آنا ہے، ہر مجلس وچ ہونا ہے، پورے پاکستان وچ۔ بڑا بے لوث جیہا بندہ ہے جی۔ اے کرم وی ہر بندے تے نہیں، کرم اسے تے ہوندا جیڑھا اتھے آوے۔ کریمی دا آخری سیڑھی دا ناں ہے حسین۔ حسین بادشاہ نوں نہ کوئی سمجھ سڳدا ہے۔ حسین ہر کہیں دا امام ہے، حسین ہر کہیں دا وارث ہے۔ توں کربلا دا ذکر کیتا ہے، میں پہلی سطر تے چیک کرداں۔ بھائی، اڄ چنگی والے میرے نال کتنے سفر کردے ہیں۔ ہمارے دلوں میں جو واحد خدا ہے، حقیقت میں اس کی وجہ کربلا حسین، حسین، حسین۔ حسین، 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 حسین۔ میں بسم اللہ کراں۔ قرآن دی قسم ہے، بالکل میں مطمئن ہو ڳیا۔ یا علی، یا علی، ہم۔ بدا نہیں، قرآن دا ناں ہی سب۔ سارے ٻولیا بھائی۔ نعرہ حیدری۔ ہمارے دلوں میں جو واحد خدا ہے، حقیقت میں اس کی وجہ کربلا ہے۔ ہمارے دلوں قصیدہ بڑا شاہکار ہے۔ اڄ مزہ اے بھئی، میرے سارے لڳدے سامݨے آئے۔ سب توں وݙا رشتہ ہے حسینیت دا، سب توں وݙا رشتہ ہے ماتمی دا۔ سر چویں آئے، زمین نال ول ڈوبویں آئے، ذریت نال ٻولݨا نہیں۔ فرد ثانی تے ڳل مک ویسی۔ ہمارے دلوں میں جو واحد خدا ہے، حقیقت میں اس کی وجہ کربلا ہے۔ ہمارے دلوں میں جو واحد خدا ہے، من ویکھیا بھائی۔ میں اس کی وجہ کربلا ہے۔ جسے آج کعبہ بھی چوم رہا ہے، وہ خیمہ زمین پہ شبیر کا ہے۔ بڑی مہربانی۔ جسے آج کعبہ بھی چوم رہا ہے۔ سارے ٻولیا بھائی۔ حق دا امام یا علی ولی۔ میں ویکھو پڑھنا میں۔ جسے آج کعبہ بھی چوم رہا ہے، وہ خیمہ زمینوں پہ شبیر کا ہے۔ مسلمان، تیرا ساݙا خدا ہک ہے، تیرا ساݙا قرآن ہک ہے، تیری ساݙی مسجد ہک ہے، تیرا ساݙا کلمہ ہک ہے۔ توں وی اللہ نوں مندا ہیں، اساں وی مندے ہیں۔ توں قرآن نوں مندا ہیں، اساں وی مندے ہیں۔ توں رسول نوں مندا ہیں، اساں وی مندے ہیں۔ کلمہ کیا ہے؟ لا الہ۔ ہݨ روضہ کھول کے آئے ٻیٹھے۔ خدا دا واسطہ نے فٹ ہویا بھائی۔ لا الہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ بڑے بڑے اوکھے دور آئے نا، بڑے بڑے اوکھے دور آئے۔ جابر ظالم حکمران دنیا تے آئے، جنہاں کوشش کیتی ہے نام حسین مٹ جاوے۔ بندہ میں ویکھنا جیڑھا ٻول نہیں سڳدا۔ نام شبیر مٹ جاوے، نام حسین مٹ جاوے، مجلس ختم ہو جاوے، ماتم داری ختم ہو جاوے، اے سلسلے ختم ہو جاویں۔ میں کلمے دی قسم چا کے پیا آہداں، لا الہ الا اللہ، محمد رسول اللہ، علی ولی اللہ، توحید دی قسم چا کے، قرآن دی قسم چا کے، مسجد دی قسم چا کے، شیعہ سنی جتنے آئے ٻیٹھے ہو، سپیکر تے اعلان کر کے پیا آہداں، یہ جب تک زبان پہ کلمہ رہے گا، زمانے میں شبیر زندہ رہے۔ کیا بات ہے، واہ واہ، شالا جیو۔ میں بسم اللہ کراں۔ مولا تہانوں۔ یا علی، یا علی۔ زندگی ہن۔ زندگی ہونے بھائی، آباد و شاد رہو۔ ہاں بھائی۔ یہ جب تک زبانوں پہ کلمہ رہے گا، زمانے میں شبیر زندہ رہے گا۔ یہ جب تک زبانوں پہ کلمہ رہے گا، زمانے میں شبیر زندہ رہے گا۔ یزیدی لہو کیا مٹائیں گے اس کو کہ فرش عزا کا محافظ خدا۔ بولو۔ زندگی ہونے۔ شالا وسدے رہو۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ سارے ٻولو۔ زندگی ہوئی بھائی۔ ہݨ اس توں بعد کیڑھی داد ہوندی ہے؟ ایہی داد ہوندی ہے تے ایہی دعا ہوندی ہے۔ ایہی تساں ݙے ݙتی۔ لیکن شعر میں وݙا سݨاوݨ لڳا۔ 29 محرم اسے مقام تے انشاءاللہ زندگی رہی تاں میں ضرور ڈیوٹی ݙیساں۔ 29 محرم۔ سݨسو یا کوئی؟ اڳلی سطر کہ فرش عزا کا محافظ خدا ہے۔ ساؤنڈ آلیا بھائی، تھوڑے فٹ ہوئی قرآن دا وقت۔ میں ویکھݨا ہے، بڑی کمال دی چیز سݨاوݨ لڳا۔ ہر بندہ نماز پڑھ کے، ہر نمازی نماز توں بعد دعاواں منگدا ہے۔ کوئی رزق دی دعا منگدا ہے، کوئی عزت دی دعا منگدا ہے، کوئی اولاد دی، کوئی بیماری واسطے، کوئی صحت واسطے۔ آؤ شیعو سنیو، منبر حسین تے کھڑو کے اڄ دی پاک مجلس وچ ذریت عمران دو دعاواں منگدا ہے۔ تساں آمین آکھݨی۔ پہلی دعا ہے، مولا تہانوں حج تے لے جاوے۔ دوسری دعا ہے، حوصلہ، حوصلہ، قرآن دا واسطہ ہی۔ دوسری دعا ہے، سنی سائیڈ ہے۔ اچھا، چلو، شکر ہے۔ دوسری دعا ہے، مولا تہانوں زواری کراوے۔ لو جی، کدی پنڈال سارا کھڑا ہو کے داد ݙیوے نا، لائیو والا تیری زندگی ہو۔ پورا پنڈال، لیکن کھڑا نہیں ہوݨا، قرآن دا واسطہ۔ داد گھٹ ہوسی، شعر مدنی ہوسی۔ کے بݨ ڳیا؟ ݙر ڳیا؟ میں ویکھݨا نے حسین، داد گھٹ ہوسی، شعر مدنی ہوسی، میں ویکھیا ہے۔ دوسری دعا، زواری تے جاؤ، زواری تے جاؤ، زواری تے جاؤ۔ بندے حیران ہو ڳئے، میں کملا نہیں، میں پاگل نہیں، میں چلھا نہیں، بار بار زواری دا ذکر کر رہیا۔ پچھو سیدہ دا، منبر تے کھڑو کے زواری دی دعا کیوں پیا منگنا؟ ہاں بھائی، جو کربلا کی زواری کریں گے، وہ مہدی کے پیچھے نمازیں پڑھیں گے۔ کیا بات ہے۔ حیدر، حیدر۔ بہت مہربانی۔ شالا ماتمی وسدے رہویں۔ زندگی ہونے بھائی۔ نعرہ حیدری۔ جو کربلا کی زواری کریں گے، وہ مہدی کے پیچھے نمازیں پڑھیں گے۔ تمہارے مقدر میں لعنت رہے گی، ہمیں ہر گھڑی فاطمہ کی دعا۔ مہربانی، بہت مہربانی۔ شالا جی آباد و شاد رہو۔ تساں ایݙی داد ݙتی ہے۔ اے شعر میں خدا گواہ چھڑیندا پیا ہے، لیکن تہاݙی محبت، تہاݙی عقیدت نوں ݙیکھدے ہوئے دل بݨ ڳیا بھائی اے شعر سݨائی ونڄے۔ مومن تے بابا جی جداں ہی اوکھی بݨدی ہے نا، او ہکو لفظ آہدا، یا علی مدد۔ ناد علی، ناد علی۔ آہدن جے کوئی نہ۔ آؤ بھائی شیعو سنیو، منبر تے کھڑو کے پہلے ناد علی دا ورد کر کے میں ݙساوݨا چاہندا حسین کیا ہے بھائی۔ علی ہر زمانے کا مشکل کشا ہے، تو شبیر نانے کا مشکل کشا ہے۔ مہربانی۔ شالا وسدے رہو، آباد و شاد رہو، زندہ و سلامت رہو۔ ہاں بھائی۔ علی ہر زمانے کا مشکل کشا ہے، تو شبیر نانے کا مشکل کشا ہے۔ تو اس کی سواری سے کیوں لڑ رہا ہے؟ محمد بھی اسی کی سواری بنا۔ نہیں، ایک قصیدہ پڑھ۔ خدا گواہ ہے، میں انکار نہیں کر سڳیا، مجبوری بھی ہئی، ماتمیاں دی مجلس ہئی، طبیعت واقعی میری کافی ساری خراب ہے، لیکن تہاݙی محبت، کروڑاں سلام ہن۔ خدا دی قسم ہے، میں منبر تے کھڑا، ماتمیاں دے ساہ نال ذریت شاہ دے ساہ چل رہے ہیں۔ بابے فرمیندے ہوندے ہن، ماواں چنڳیاں ہوون نا، ماواں، غور ہے، ماواں چنڳیاں ہوون تے پتر عباس جیہے ہوندن۔ ماواں بد فطرت ہوون، بد فعل ہوون، پتر یزید جیہے ہوندن۔ 4 سال دا سن ہے جناب عباس دا۔ سارے ہاشمی ستاریاں نوں کٹھا کر کے، بنی ہاشم دے ستارے نے، بنی ہاشم دے چن نے، پہلی دفعہ اپݨا تعارف آپ کرایا جو میں کون ہاں۔ لاہور آلیو، میں پڑھ کے چلا جاساں۔ بناوٹ میں زندگی چ آئی نہیں، نہ تصنع دا میں قائل ہاں۔ ساری زندگی میری تہاݙے سامݨے ہے، جیویں میں ذاکری کیتی۔ اساں سادے سادے لوگ ہیں، کوشش ہوندی بس صرف تہاݙے کول دعا لے لویے۔ بلے بلے تے واہ واہ دے چکر چ میں زندگی چ پیا ہی نہیں۔ جیڑھا قصیدہ میں سݨاوݨ لڳا نا، میں پڑھ کے چلا جاساں۔ اے لائیو چلدی پئی ہے، اس نوں غور نال وت دوبارہ سݨیا بھئی ذریت عمران کیسا قصیدہ پڑھے۔ جناب عباس سارے ہاشمیاں نوں کٹھا کر کے ام البنین دے چن نے اپݨا تعارف کرایا۔ میں عباس ہاں، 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 میں کیا بات ہے۔ عباس ہاں، میں عباس ہاں، میں عباس ہاں، میں بابا من میں عباس ہاں، میں عباس ہاں۔ جیڑھا خود قرآن دا چین اے، جیڑھا خود قرآن دا چین اے۔ میری تلاوت کردا حسین۔ میری تلاوت کردا حسین۔ میں شبیر دے دل دی پیاس ہاں، میں عباس ہاں، میں عباس ہاں، میں۔ بڑی مہربانی۔ آباؤنا۔ زندگی ہووے، آباد و شاد رہو۔ میں عباس ہاں۔ کیݙا سوہݨا موقع ہوسی، کیݙا سوہݨا ویلا ہوسی۔ جس ویلے سرکار عباس 4 سال دے سن اچ اپݨا تعارف کرا رہے۔ میں عباس ہاں، سارے ہاشمی دے پاسے ݙیکھ کے آہدن، میں عباس ہاں، میں خاص ہاں۔ میں عام نہیں، میں خاص ہاں۔ میں ویکھݨا نے حسین، سپیکر دا کوئی اچھا انتظام کیتا کرو۔ اچھا، صلوات پڑھ لو۔ زندگی ہووے۔ بسم اللہ۔ زندگی ہووے۔ قاضی کو قلم کر کے خدا مطمئن ہوا، اب سیدہ کے حکم کی تعمیل۔ کیا بات ہے۔ جیڑھا جیڑھا بندہ قاضی دا نوکر ہے، اچا ٻول کے، پنجا کھول کے، حسینی سخی لال۔ یا علی، یا علی۔ سرکار فرمیندن، سر چاؤ، میں باب الحوائج ہاں، میں عباس ہاں، میرے عہدے وکھرے، میری عزت وکھری، میرے رتبے وکھرے ہن۔ ہے غازی، تیرا مقام کیا ہے؟ غازی فرمیندن، سر چاؤ، میں ݙساوݨا چاہندا، میں او ہاں جیڑھا علی دے ہتھاں تے علی بݨیا۔ میرے عہدے وکھرے ہن۔ عباس کیڑھا عہدہ ہے؟ جناب ام البنین دے شیر نے آکھیا کیا ہے؟ جنت اچ پتراں دے کپڑے منگیندی رہی، جنت اچ پتراں دے کپڑے منگیندی رہی۔ او بی بی چولے میرے خود ہے بݨیندی رہی۔ کیا بات ہے۔ شالا وسدے رہو، آباد و شاد رہو۔ میں تاں فضائل پیا کریناں۔ ام البنین دا بچڑا مسکرا کے پیا آہدا ہے، جنت اچ پتراں دے کپڑے منگیندی رہی، جنت اچ پتراں دے کپڑے منگیندی رہی۔ او بی بی چولے میرے خود بݨیندی رہی۔ او بی بی چولے میرے خود ہی بݨیندی رہی۔ میرے بغیر کوئی حکم چلیندے نہیں۔ نال نہ ہوواں دوویں قدم ودھیندے نہیں۔ حسن حسین نوں میں آیا انج راساں، میں عباس ہاں، میں عباس ہاں، میں۔ بڑی مہربانی۔ اتنا میں فضائل پیا کریناں۔ حوصلہ، نعرۂ حسین سݨ کے۔ ام البنین دا بچڑا چپ ہو ڳیا ہے۔ میں بانیاں کول تھوڑی جہی معافی منگساں، میری طبیعت نہیں ٹھیک، میں تھوڑا جہی پڑھساں۔ جی کر۔ میں بسم اللہ کراں، وسدا ویلا ہے۔ اپݨے ویڑھے اچ کھڑ کے جناب عباس پئے فرمیندن، جنت اچ پتراں دے کپڑے منگیندی رہی، جنت اچ پتراں دے کپڑے منگیندی رہی، او بی بی چولے میرے خود ہی بݨیندی رہی، او بی بی چولے میرے خود ہی بݨیندی رہی۔ منبر حسین تے کھڑا، اے قبر حسین ہی ہے، جتھے میں پڑھ رہیا، جتھے جتھے میں جشن پڑھن، اے قصیدہ میں جتھے ہی پڑھیا ہے، روحانیت ودھ ڳئی۔ ہݨ جیڑھے بندے جیڑھی جیڑھی آس لے کے ٻیٹھے ہو، جھولی پھیلاؤ۔ سرکار عباس اے آکھ کے خاموش ہو ڳئے۔ ہاشمی ݙیکھ کے آہدن، غازی، ہور کیڑھا رتبہ ہے؟ سرکار ݙیکھ کے فرمایا، رتبے سݨو، میرا کوئی ثانی نہیں، میرا مقام جدا ہے۔ آل محمد دے وچ اللہ نے مینوں وکھرے بخت لائن، میرے رتبے وکھرے ہن۔ ہیں غازی، ہور کیڑھی شان نہیں؟ تاں سرکار وفا پئے فرمیندے، جیڑھی بی بی بابے کولوں چہرہ لکایا ہے، جیڑھی بی بی بابے کولوں چہرہ لکایا ہے۔ واہ بھائی، میں بسم اللہ۔ تیریاں دھیاں دے کھاجا ہوئن، میں نوکر ہاں، ہزار واری آہداں، جیڑھی بی بی بابے کولوں چہرہ لکایا ہے۔ سݨسو۔ بی بی بابے برداشت نہ کریسو، ہاں۔ چہرہ لکایا ہے۔ میں نے اس سین خود چا کے کھڈایا ہے۔ صدقے، صدقے۔ نوکر ہاں، میں بسم اللہ کراں، میں ہزار واری آہداں، میں تابعدار ہاں بھائی، جیڑھی بی بی بابے کولوں چہرہ لکایا ہے، جیڑھی بی بی بابے کولوں چہرہ لکایا ہے، میں نے اس سین خود چا کیا مقام ہے علماء والا، تیری کیا عزت۔ میں نے اس سین خود چا کے کھڈایا ہے، ناز منایا ہے تے اے فرمایا ہے۔ غازی میں تیرے باجھوں رانی اداس ہاں، میں عباس ہاں، میں عباس۔ زندگی ہن، شالا جیو۔ میں بسم اللہ کراں۔ دو جملے میں صاحب دے۔ میں تہاݙے تے راضی ہاں، شالا مخدومۂ کونین راضی ہوندے، دھیاں علی دیاں راضی ہوندے۔ لاہور آلیاں دعا منگی کرو، شالا کہیں بھیݨ دے ماݨ نہ مکن۔ وطن توں ٹری اے، آہدی رہی اے، گھبراوݨ دی لوڑ کوئی نہیں، میرا غازی نال ہے۔ آہدی رہی ہے، میرا علماں آلا ویر نال ہے، میرا جرنیل نال ہے۔ نوکر ہاں، نوکر ہاں۔ بڑے ماݨ آئن علی دیاں دھیاں نوں عباس تے۔ اوکھے دو ویݨ کرݨ لڳاں۔ 10 محرم، نسل مک ڳئی، جرنیل کُس ڳئے، ماݨ مک ڳئے، کلی رہ ڳئی علی دی دھی۔ میں صدقے جاواں، شام غریباں the time ہے، خیمے سڑ ڳئے، برقعے لہہ ڳئے، برقع لتھا ہے۔ او جواناں بزرگو، لاشاں تاں ہور ہی ڈھیر پئیاں ہن۔ غازی دی لاش دا ݙیکھ کے عالیہ ویݨ کر کے آہدی کھڑی ہے۔ ماݨ جو ہاوے میرا، ݙکھیے نبھیندا نہیں۔ ماݨ جو ہاوے میرا، ݙکھیے نبھیندا نہیں۔ غازی انج کلیاں تاں چھوڑ ونڄیندا۔ غازی انج کلیاں تاں چھوڑ ونڄیندا نہیں۔ میں ہم جیتھے ناز کریندی۔ بھیݨ کھڑی ہئی پہرے ݙیندی۔ تیری جائے اڄ خود عباس ہاں میں، عباس ہاں۔ واہ بھائی واہ۔ تیریاں دھیاں دے کاجوں ہوئے، نوکر، نوکر۔ علی دی دھی دے وال کھلے ہوئے، بھا لڳی ہوئی ہے، یتیماں نوں کٹھے ودی کریندی ہے۔ غازی دی لاش دو ݙیکھ کے آہدی کھڑی ہے۔ ماݨ جو ہاوے میرا، ݙکھیے نبھیندا نہیں۔ غازی انج کلیاں تاں چھوڑ ونڄیندا۔ غازی نکلیا تاں چھوڑ ونڄیندا نہیں۔ میں ہم تیتے ناز کریندی، بھیݨ کھڑی ہئی پہرے ݙیندی۔ تیری جا اڄ خود عباساں، میں عباساں۔ میری توقع توں زیادہ توں رنا ہے۔ حوصلہ، حوصلہ نال حسین۔ ہک واری صبر نال میری ڳل سݨو۔ جݙاں بار بار آکھیس نا غازی، میں اوہو زینب ہاں۔ عباس، میں لٹی ڳئی ہاں۔ بی بی the آواز آندی ہے، میݙا ݙیکھ، بھیݨ پہرے ودی ݙیندی ہے۔ المال ویر، میرا برقع لہہ ڳیا ہے۔ جیویں جیویں عالیہ ویݨ کریندی رہی ہے، لاشاں تڑپدیاں رہیاں۔ ام البنین دے ٻچڑے دی لاش تڑپی ہے۔ اللہ گواہ ہے، بعدوں نال کوئی نہ آئے۔ ہولے ہولے آندی ہے، نوکر پیا دئیں، ٻال پیاسے۔ کدی انج نہ روندے، ٻال پیاسے کدی انج نہ روندے۔ سیݨ جو آئے اڄ بازو ہوندے۔ سیݨ جو میرے اڄ بازو ہوندے۔ میرے قتل تے عید منائی ڳئی۔ کٹ کے بازو چادر لائی ڳئی۔ کٹھی آئی فوج دا میں الماساں، میں عباساں۔ ماتم حسین۔